سلام سلام حوات كلكم عبزلهم والسلام انتعنا نداتمنخو كم كل جزي كبرات حواتي سلامكم بزحي ولا اللي مساكم زلهو حبتهم سلامي كم تلمود نيلم معنتي فيديونا رحس أو دعمت نبالي كبرات حوات عبيب عال تمكت رحس أو دعمت نخلاتنا أمنتي كرستنا رحس أو دعمت أبزلنا يو سلام كسانات رهوا فقري زمصألنا أو دعمت يقبرلنا كم زنا عمتا بسلام يصنحنا كبرات حواتي أو دعمت تمكت كم يوعيلو قلنا بصراحة قلنا تمرتي بستفلالي في اللاي أب دك زلنا مالتيوم بزخونا كن تحان حنا إنا بصراحة وعيلنا نبر اتي منفسنا كل نقر أبعلنا يئنا وعيلنا مالتي كبرات حواتي بزترفي أو دعمت الدقامي رحس أو دعمت يقبرلنا خبرات حوات كنزري زلنا لومي تنقت عبي بعالي تنقت أو عادنا سنبر كندئيز كبار كمزي حج مالتي ربا وريدنا استفلالي أغشتي كل نقر نتنتقنا ما تنقت نتحاتبنا بمزمور بمهللا بكل بقى بمبصعتات نتمصاب عدتاتنا نعمتا انت حغير كان እንዳበላ ማለት እዩ ጋብረዬ መብጻዓለኒ እንዳበላ ማለት እዩ በዝተፈላለየ ታቦታት ዘለና ማለት በተታቦት እንዳተም ማህለላ ጽቡቕ በቃ ዓድና ዘውዕል ማለት ክብራት ሕዋት ከምዚ ንሪኦ ዘለና ስለዚህ ከም ዝንዓመታ በሰላም መጽንሐና አምላኽ ስደትና ይሕጽረልና ሁሉ ጊዜ አነ ንስየ ዝምህለል ስደትና ይሕጽረልና ምስ ስድራ ቤትና ይራኸበና ከም ዝንዓመታ ድመቕምቕ ኢሎም ምስቶም ንናፍቆም ወለድና እግዚአብሔር ይራኸበና ክብራት ሕዋት ንቐደም በሉ ዘትሪዋ ዘለኹም ሰመግቢ ናይ ተብተብ ዘሎ ከይታረፍ አውደ ዓመትና ሲ ደስ ክብለና አውደ ዓመት ኣብ መስለልና እምበር ሓቂ ሕይሽ ከምቲ ዝበልኩኹም ኣብ ቀዳሚ ሰንበት ክውዕል ከሎ እዩ ጽቡቕ እምበር ከምዚ ሰኔ ሰሉስ እንድሕር ውዒሉስ በዝሒ ዝተጻበካ እዩ ዝኸውን ግን ኢድና ይንህብን ኢና ኢድና ይንህብን ክብራት ሕዋት ብዝነበረና ናይ ኣውደ ዓመት ጽራይ ንቐደም በሉ ዝተፈላለየ ኩሉ ኣለኩም ማለት አማን በአማኒ አማን በአማኒ አማን በአማኒ አማን በአማኒ መንክር ስብሐት ጥምቀቱ መንክር ስብሐት ጥምቀቱ መንክር ስብሐት ጥምቀቱ መንክር ስብሐት ጥምቀቱ አማን በአማኒ አማን በአማኒ አማን በአማኒ አማን በአማኒ መንክር ስብሐት ጥምቀቱ መንክር ስብሐት ጥምቀቱ አማን በአማኒ አማን በአማኒ አማን በአማኒ አማን በአማኒ መንክር ስብሐት ጥምቀቱ መንክር ስብሐት ጥምቀቱ كم زنا عمتها بسلامة نحنا خبرات حوات بدقامي رحس أو دعمتي قبرلنا كم زنا عمتها بسلامة نحنا سسنايو بروح كني